پسنی میں سمندری بائیکاٹ ختم، ماہی گیری کا عمل بحال کرنے کا اعلان۔ گوادر سے رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان بلوچ نے پسنی پریس کلب میں پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے اعلان کیا کہ ماہی گیروں کی جانب سے گزشتہ ماہ سے جاری سمندری بائیکاٹ ختم کر دیا گیا ہے اور آج سے سمندری شکار کا عمل مکمل طور پر بحال کر دیا گیا ہے۔ انہوں نے واضح کیا کہ سمندری شکار کی بحالی بعض شرائط سے مشروط ہوگی۔ مولانا ہدایت الرحمان بلوچ نے کہا کہ سمندر میں جانے والی کشتیوں کے ناخداان لازمی طور پر مقامی باشندے ہوں گے، تاہم کشتی کے دیگر عملے یعنی کلاسی کسی بھی علاقے سے تعلق رکھنے والے افراد ہو سکتے ہیں اور وہ اپنا روزگار جاری رکھ سکتے ہیں۔ پریس کانفرنس کے موقع پر اسسٹنٹ کمشنر پسنی، ڈی ایس پی پولیس پسنی، تحصیلدار پسنی اور پرسنل سیکرٹری وسیم صمد بھی موجود تھے۔ انہوں نے ماہی گیروں کے جائز مطالبات کے حل پر اطمینان کا اظہار کیا اور سمندر میں دوبارہ ماہی گیری کے آغاز کو خوش آئند قرار دیا۔ ما چونکہ پیسرا شمارا گوشتگا کہ پسنیا 40 روچیں پسنی میں دریا بند ایں۔ اے بلائیں کوانیں مسئلہ، ایشی سرا مئے ماہیگیراں قربانی داتا، دھرنا داتا، احتجاج کتا، روڈ بلاک کتا، زیرو پوائنٹ بلاک کتا کہ مئے لوکل ماہیگیرانی حقوقاں، مئے لوکل ماہیگیرانی حق جنگ بئیگایاں۔ ایشی سرا ایگریمنٹ بیتا، معاہدہ بیتا، سیٹھ علم الدین فیکٹریا سجے فیکٹری مالکاناں سوائے دو آ، باقی سجیناں لکھتا داتا، من گواہ آں، انتظامیہ گواہ ایں، پولیس گواہ ایں، فشریز گواہ ایں، ادے تحصیلدار گواہ ایں کہ مئے کرا موجود آں سوائے دو آ۔ اور الحمدللہ 2 سال ایں کہ مئے ادا پسنی ماہیگیری بہتر چلگا ایں، ادا فیکٹری چلگا ایں، ادا پسنی روزگار شر بیتا، ادا کاروبار شر بیتا، بلے پدا ہر وقت کہ سیزن کئیت اے پدا دوبارہ شیر کنگ باں۔ 40 روچا بعد مرچی مسلسل گپ بیتگا، بلے مرچی ما نشتگیں۔ سوبی ما سجے فش کمپنی لوٹائینتگاں۔ 13 فیکٹریانی توکا 12 فیکٹری، فش کمپنی والایاں مارا لکھتا داتا کہ ما پسنی ءِ ماہیگیرانی ہمراہ ایں، آیانی ساتھ ایں، آیانی گوما تعاون کنیں، آیانی ہمراہ ایں، سوا یکیا۔ و ایشی ما منٹس بنائینتگا، ما ڈپٹی کمشنر گوما رابطہ کتا، ضلع انتظامیہ گوما رابطہ کتا۔ و پدا آیانی کہ ہمایانی اعتراض بیتا کہ آیاں کہ گوشتا زیادہ تر کہ ما غیر مقامی ناخدا کاریں، ایگریمنٹ معاہدہ ایشیں کہ پسنیا پورا پاکستان ءِ مردم کار کت کناں، ہر کس مزدوری کت کن، ہر کس ءَ اجازت ایں۔ ادا تعصب، ادا نفرت، ادا قومیت کس ءَ اجازت نہ ایں۔ ادا ہر قوم ءِ مردم پسنیا بیایاں، کار بکناں، مزدوری بکناں، بلے ناہدا مقامی باں۔ ناہدا ادا مقامی باں۔ ادا آیاں مئے لہتیں، آ بھی مئے برات آں، آیاں اعتراض کتا کہ مئے لانچ اشتاتگ، مارا مقامی مردم بدے۔ مرچی ما اے کتا انشاءاللہ آیانی 22 لانچ آں، آیاں ما مقامی ماہیگی، ما انشاءاللہ 3 روچ توکا ساریا ما وتی 22 ناہدا آیانا دئیں۔ آ بھی وتی، آیانی نقصان بھی مئے نقصان ایں، آ مئے بھی برات آں۔ آ بھی مئے کونا چہ مارا جدا نہ آں، مئے چنا چہ۔ آ بھی مئے برات آں، ما چہ ضد نہ کنیں۔ آیانی نقصان بھی مئے نقصان ایں۔ اللہ بھی ذات گندیت، کس ءَ ما نیت نہ کہ کس ءَ را مئے طرفا چہ نقصان برسی۔ 22، 3 روچ توکا ما 22 ناہدا آیانا دئیں۔ او غیر مقامی ناہدا دریایا نہ رواں۔ اگر نہ غیر مقامی ناہدا شتگ، ما ذمہ دار دے فشری، ضلع انتظامیہ، ادا اے سی ہستے، ادا پولیس آ، آیانا گرفتار بکناں، آیا فوری طور پر ہستے، ادا چہ پسنیا چہ بکشاں، قانونی کاروائی بکناں۔ گڑا ہمے مشورہ ءِ سرا ما مرچی مشورہ کت، ہمے ماہیگیر نمائندہ بھی نشتگ، عنایت ایں، عبدالرزاق ایں، سخاوت صغیر ایں، عزیز ایں، باقی مئے سینئر ایں اودا، پارٹی ءَ من نشتگاں، آصف ایں، باقی مئے کماشاں لیاقت ایں، مئے سجے سینئر ایں، سجے مئے ماہیگیر نشتگاں۔ ما مرچی کہ 40 روچ کہ دریا بند ایں، ما مرچی اشانی توسط ءَ ما دریا ءِ پچ بیگ ءِ اعلان ءَ کنیں۔ مئے دریا پچ بی، ما دریا کہ دریا پچ بی بی، دریا پچ بیگ ءِ اعلان ءَ کنیں۔ اور ہمے امید داریں وتی انتظامیہ ءَ گوں کہ غریبانی سرپرستی بکناں، غریبانا ساتھ بدیاں، ماہیگیرانا ساتھ بدیاں۔ ما وتی فش فیکٹری مالکانا بھی گزارش کناں کہ وتی کمزورانی خیال بکناں، وتی غریبانی خیال بکناں تاکہ مئے پسنی ماحول بہتر بہ بی۔ ما مرچی ماہیگیرانی توسط ءَ مرچی دریا ءِ پسنی پچ بیگ ءِ ما اعلان ءَ کنیں۔ اور ما ہدایت دیاں بطور نمائندہ ادا انتظامیہ ءَ را، فشریز ءَ بھی، اے سی صاحب ءَ را بھی، پولیس ءَ را بھی کہ ہما معاہدہ ایگریمنٹ بیتا یا 100% عمل درآمد کرے اشانی ذمہ داری ایں تاکہ مئے ماہیگیرانی دا معاش، مئے کاروبار بحال بہ بی۔